هاڻ ته ملي پئو رانجهن. آخر ڇو ايترو ستائين ٿو؟ بس هڪڙي چڪر ملي پئو. توسان مان دل جا حال اوريان. پوء ڀلي تون هميشه لاء هليو وڃجانء. ٻيهر توکي ڪا به ميار نه ڏيندس. پر جيڪڏهن مون سان ملڻ کان بغير واپس ڳوٺ هليو وئين ته پوء تنهنجي هي نازان به هتي زنده ڪونه رهي سگهندي. شهر جي سمنڊ ۾ غرق ٿي ويندي. بابا، هاڻي توهان ائين نه وڃجو. مون توهان لاء ماني تيار ڪرائي آ، کائي پوء وڃجو. نه مجيري نه، توهان اجايو تڪليف نه ڪجو. اوطاق تي مهمان اچن ۽ پيٽ خالي هليا وڃن، ڇا اها اسان جي ثقافت آ؟ هن ڏڪار جي وقت توهان جيڪو ڪجهه کڻي ايندؤ نه، پڪ ته توهان ڪنهن جو پيٽ ڪٽي پوء اسان ڏي کڻي ايندؤ. ڪنهن جو به پيٽ ڪٽيو ناهي ويو. توهان جو نصيب کڻي توهان وٽ پهچندس ۽ انهن جو نصيب کڻي انهن وٽ پهچندس. ته پوء جيڪا تنهنجي مرضي بجيري. اسان تي اهو فرض ٿو ٿئي ته پهريان اسان مهمان کي ماني کارائينداسين، پوء ان مان هٿ ڪڍنداسين. صاحب! مون توهان کي هڪڙو عرض ڪيو، جيڪڏهن اگهائي ته مهرباني ٿيندي. اسان اڌ پگهار ناهيون ڏيندا، سمجهي وئين نه؟ اڌ پگهار نه، هن وقت اسان توکي مڪمل پگهار ڏيون ٿا. جيڪڏهن مان پگهار کڻي ڀڄي وڃان ته پوء؟ هاڻي هتان توکي ڪڏهن به ڀڄڻ نه ڏينداسين اسان. جيڪڏهن ڳوٺ ڀڄي وئين نه ته اتان ڪنن مان اٽي ۽ هتي توکي پڪڙي وٺي اينداسين. ٺيڪ آهي صاحب، مان ڪونه ڀڄندس. بس مجبوري آهي توهان مون کي سڄي پگهار ڏيو. مورت، هزار کن ملي ايندو. يار سوڻ ناهي، ڳالهائڻ ناهي، جيڪو ڏين. احمد توکي چاچا جي گهر چڪر لڳائڻو پوندو. جيڪو منهنجو اندازو آ ته هو بيوقوف اتان نڪري ويا هوندا. ها ڪامران، منهنجو مستقبل به چاچا سان جڙيل آهي ۽ مون کي هر حال ۾ راضي ڪرڻو پوندو انهن کي. مون کي سوٽ سان شادي ڪرڻي پوندي. شادي کان پوء مان وڃي ڪروڙن جو مالڪ بڻبس. جيڪڏهن تون ڪروڙن جو مالڪ بڻجڻ چاهين ٿو نه ته توکي پنهنجي ڪاوڙ تي قابو رکڻو پوندو. منهنجي ڪاوڙ منهنجي ڪمزوري آهي. نه ڄاڻ، نه ڄاڻ ته مان الائي ڪڏهن ان تي قابو پائي سگهندس. جيڪڏهن تو پنهنجو پاڻ ۾ بدلاء نه آندو نه ته ڪڏهن به اڳتي نڪري ڪونه سگهندين. ڪامران مان اڄ کان ڪوشش ڪيان ٿو ته مان پنهنجي چاچا جا پير مهٽڻ شروع ٿو ڪيان ۽ ان کان پوء مان پنهنجي سوٽ کي به راضي ڪرڻ جي ڪوشش ڪيان ٿو. هو تنهنجا پنهنجا آهن. جيڪو منهنجو اندازو آهي ته هو توکي معاف ڪري ڇڏيندا. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.